حسن شيخ محمود حسن شيخ محمود اي طلب حسن جران اهي اريكي وائل لقمين اسكريو ملتريو نن ملتريو حواني يا بقال ها انا كاد دلني دوي وانا سو قري وانا صحيح مرك عداله اي اذا سو كرستي ابي هوي وحك اوغين ماله ماما بتولي ساق واتد واتين جرن عبد الله ابوك حسين اي سو كرستي وايي اي وتاه لكن عبد الله حاله شيغي ان لغو دلي درمولي اين دلين عيدن كاتيرسن دولة الصومالية عبد الله ايا كمد نقضي عيد مدى ملتريه دولة الصومالية وحاو نكمد هاي دوان عيد مدى اللي غسو علي تاو بركة وحاو نكجري هردي هيلوين عبد الله شيغي عبد الله ايا كصوبة حي حردة اسيقو وصو صعدة مغالا دا مقدشو حاله شيغي ان لغو دلي درمولي اين دلين عيدن كاتيرسن دولة الصومالية اهلك أي يديس يهويديس الله هذا ورباهين تا أي شيء إن ويل كودا لح يتوان معلومات وكجرة إسبتال كحوجة ويلنا أي سن هلين واحد دالة ده أما جواب كغيت مت لا مها أمانك أي طلبة تنجرا هاي أريك وإلا لقميا أسكريو ملتريو نن ملتري أدلي ثم كتب بريميل كارا إسني مركي ثم ثم إس سدبر أفربر سوار إسني دوغ دان مدير way talyaa haysta ma duugda sanana neer talyaagan wala nin qofdu haysin yahay ma aanu waxa la geey CAD isbitaal madiin la geey habadi gadaal ka galay hore ka bati weynana isbitaalkay gada hore ka koyte gadaal ka bati ere oo ma aanu dhubka saqabna way fadaana inta ilaahay biin waaytayna nil garab gal adaalatarno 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 hasan sheekh mahmud hasan sheekh mahmud illa ويلكي عبد الله سبب تلو دلي مرا اسدق اسدقالن وا اسدقالني ار مرا حضر سو تبي انو سو حضر الروغ هو ويري ولا يي وين هانتري وري عبد الله اني نكو انت ادب سارده ان كي ديب تليفونك ني وري انو غاس كو يري ولا لو اني ولا يوب كو غردو اني كو كود انو غاس كلا حدا ام دلا وير عبد الله شقيس مل تري وا ها دتكي اول لغا كاني ما درا دو اللي تري لغا كاني واي اوغو دمباي واي هيلوين هيلوين سوكو صوباي يعني ان كان موتو فاي كونك سو دابا قاتي موتو فاي كونك مدهك دابا قاتي دتكي دلنغري لسار نايتي دلنغري لسار نايتي ميل افرتن ايو اوكال انجرت يا كتوغي دي ارن ننكاسا ديلي ككلال سانا كاس ماغا لنغي ننكي انوغي ديلي اريا ديلي هوي معانا والنو والين كوبدو واي تالي انتا كشوك ينكسي harta hirinyi ya ilay hirinyi may ka ta alin hirinyanya mushan 12 iko bilood oo wuxuu ku maqnaa ila tari abdullahi abukar xuseen allah ila tari in maxa ila tari oo ila tari oo ku imaad 12 iko bilood iga maqnaa anoo baa dhintii waa nool yahay oynay aan la keenay xaradaas oo ka tirsan yahay xilweyn hadda 12 istadaw bilood la joogi 7 bilood asii joogi si wiila is dagaaleen adag wiilkii wixii maxay ahayd insha Allah lama murmaba markii dambe maxay ahayd cunugii asoo xarada ka soo tagay laga daba imaaday mootfeeko ma laga soo daba qaatay cunugii meesha lagu dilay isbitaalka waxaa lagu dilay meel dermoolay meel aha lagu dilay marka cunugii waxaan rabnaa cadaalad aan rabnaa xasan sheekh maxmuud inuu cadaalad ila eddishii waxay dhahayn anaka dilnay macnaa nin xawaadlay asaas la jireen booyad mootada isla saarnaayeen dadkiin waa noo imaadeen waxay dhahayn anaka dilnay warqadan soo saxiixayna ina anaka cunugii dilnay warqad laga soo saxiixay xawaadli iyo abgal ha anaka dilnay dhoyin waa laga soo qoray waa laga saxiixay marka cadaaladaan rabnaa cidina ma armana arkin cunugii meesha isku jira hadii cunugii waa duuganaynaan looma ogolay cunugaan waa la isku heystaa ma la duugay leenale hooyadiis waa may tufuway ayayda soo korsatay aabi hooy wax ka ogin ma leh marka hooyadiisa soo kor ayaydiisa soo korsatay haddana dhibkii dhiyay hadda way baa maasha Allah una geek may baan baahanaynay in garab helno in dawladdi badilay dawladdiga agna sidoon baahanayn in ino gaana intan tuman iyo nay liber talaajo ka jar oo maanagna dawladday dilo dawladday hayta una eeda an kuugna way ya may aas abdullahi si may balje may sar may ka jareen isbitaalka hoog isbitaalka hooga ka jar isbitaalka hooga la sheeli oo walba idin hooyga ka tirnaay ka tirsanaay may la raay habadan intii reeta ka gali madish ha ka batay shufeer ka wadnaada qabsatay inta ka qabsatay habadiya la biyahay habadiya la baare rasaastiya la baare suga intan hani geysi ya ha ya waha way
بس ما أنت أزوجها جوج دي ما أوكي هرت طبعاً إيش شنبير وايد سنين كسنين سد سنين نضوا جوجيني يا بناك ميتني ها سد سنين نضوا سنين أو كسنين ما هو سد سنين نضوا مارك والله إنه ويبا فدان إنه ما يرجع عدالة هلنو إني إنه جي عدالة ده هلنو إني لانكي دري والله هذا نمنكي دين مدا ما يلا راي كم مسؤول كه ما دين لما ديوس دريرين كنت ترى أسكال هيري مدرك كهيري لانكم والله فصاح فصاح تباوالري مارك إديو هم باه إنه سوى هم باه ميلا شاه كنابع ميلا لها كوراي نكان لما قف هم باه لما قف لما دي قف هم باه ما يبلا راي ميل أو ميل رمي ميل أو كنترول إيه جبوتن إيه ميل يا تريت يا هكديرين بس لانكون أفرق أوف التلفون أفرق أوف والمديرين أسلي لان ما جاي دك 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 لسي أسجيا لك ديري هبدي أسك بتي شوفيرك بابرك وداي يا نون تمكن ونويني ماذا داري هبدو ميل هكبتي ألف فيني هبدو شري أي سنتة هبدو ميل هكبتي ونشجع يا ها سوق الدولة ذاك ورسوغاني دولة دي إلى حتى نديج ما كهين ماذا هو ينقوى كأصدانه رئيس الوزراء هو كأصدانه رئيس البرلمان هو كأصدانه قبل كبنادر هو كأصدانه أنتي بمعمول كسر هيته ون هو كأصدانه يو قاشن ديج ولا لما يهاي دولة دي إذا كيس ماذا هاي واي قاشن ديج مركوا ما كأصدانه أنتي لانكون نني هرتت إنه دي مفدان ولا مفدان هلا الدنيا مفدان عبد الله يبغاني أنتي لانكي لني ندل يا فدان لانكي أنتي لني ندل فدان. وسوري قولة شان قاد دنيا عصرية وكم عمل أبك ده بلاس نور المعلومات كه جمالية ديد هدك لسه تجاب ستوري بلاي ستور أبك ده بلاس. إنترنت بلاس وأذيك أي معاميش وكه اللي كران إنترنت فايبر أه. او حواري سويه 20 ميجا بايت بير سكند اين لا سودان رسيفر اي كوجيران ان كبدن 4000 او كانال يبقى 400 دقيقه او اه كو هذا البلاشه